السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، ماشاءاللہ، ماشاءاللہ، اسیں سارے اپݨے فین ہیں سئیں اور الحمدللہ ساکوں بڑی سپورٹ کرے۔ موبائل ہک بندے کول وی کوئی نہیں جیڑھا ساݙی ویڈیو ݙیہدا ہووے۔ تے ویسے فین ہیں ماشاءاللہ، تے جیڑھلے ملو تاں آہدن تے اساں تہاݙے فین ہیں سئیں، ساݙی ویڈیو لازماً بݨاؤ۔ اڄ ول اساں مجبور تھی ڳئے دوستو، کیونکہ اپݨی وستی دے وی ہن، اپݨے گاؤں دے وی ہن، اساں آکھے یار چلو انہاں کوں اپݨے ولاگ گھنوں۔ تے ماشاءاللہ اپݨے رقبے کوں سئیں سارے پاݨی لئی ٻیٹھے۔ اور ہیں ٹائم ݙیہدے پئے کپاہ ماشاءاللہ سئیں فل تیار تھی ڳئی ہے، چوپے شوپے لڳ ڳئے اور ماشاءاللہ چنڳی تکڑی کپاہ ہیں ٹائم تھئی ودی ہے۔ نمبر لوایا ہوئے گݙی دا کیا نا؟ ماشاءاللہ، ملیر جی سئیں نمبر لوا کے آیا گݙی دا، ساکوں پرا منہ کر کے ݙکھیندا پئے، واقعی سئیں گݙی the number لڳ ڳئے۔ بڑی مہربانی سئیں۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال سبسکرائب کر کے اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شوٹ۔ تے ٹائم تھیندا پئے، ٹائم تقریباً 10:30 دا، اساں ویندے پئے سے دکان دے اتے، رستے ساکوں فین مل ڳئے۔ تے ہک ٻیا ساݙا فین ہے جیڑھا جو ادھا عقل کنے بالکل ہی فارغ ہے۔ اوندی تہاݙے نال ملاقات کروینے، او کیا کریندا کھڑے ہیں ٹائم، صرف 50 روپے بچاوݨ دی خاطر اپݨی موٹر سائیکل کوں کیڑھے طریقے نال سروس تے لئی کھڑے، سروس پمپ تے لئی کھڑے، تہاݙے نال او شیئر کرینے۔ تے ہݨ ڄلدے ہیں جتھاں او سروس بندہ کریندا کھڑے۔ اوئے ہوئے۔ ہاں ملیر۔ Oh no! بند کر، بس بند کر ݙے، بند کر۔ بند کر۔ شور مچا ݙے۔ بند کر یار، شور ہے یار بہت زیادہ۔ چاہ پی گھن کے نہیں، شور کیا ہے؟ سئیں دوستو، تساں لازماً میرے کوں کمنٹ سے لازماً ݙسائیں کیا ہے، واقعی بندہ عقل کنے پیدل ہے یا کائنی۔ 50 روپے صرف خرچہ بچاوݨ کنے بندہ خود سروس پمپ تے اپݨا دستی تیار کر کے ݙیسی۔ سپرے مشین چاتی ہے جو آندے اپݨی موٹر سائیکل کوں سروس کرݨ پئے ڳئے۔ کیا تہاݙے کول اے فارمولا ایجاد ہے یا کائنی؟ کیا کہیں تساں پہلے فارمولا ݙٹھے یا کائنی ݙٹھا؟ لازماً تساں کمنٹ کر کے لازماً ݙسݨے۔ تے ملیر جی سئیں ساݙے واسطے چائے چا آئے سئیں، بڑی مہربانی سئیں، بہت بہت شکریہ جناب، کمال مہربانی، ساݙے اسپیشل بݨوائے ہوئے۔ اسپیشل کیوں تو نہ بݨی نہیں، اسپیشل مر کے نو بݨاواں۔ دوستو، ملیر جی سئیں ماشاءاللہ چاہ پلیندے پئے سئیں کہ اگر تساں چاہ پیوݨے ٻکرے دے کھیر والی، اے ہے ٻکری دے کھیر والی چاہ۔ تاں اگر تساں چاہ پیوݨے تاں پہلے تساں دے بعد اساں جدا والا اساں تاں پیندے پئے سئیں۔ بڑی مانجھا کھیر ہے، ٻکرا ختم۔ مانجھا کھیر ہے؟ مانجھا۔ ٻکرا ختم مل ختم۔ بیچ چھوڑے۔ ٻکرا کھیر ہے، او سوری، مانجھا کھیر ہے سئیں، مانجھا۔ ماشاءاللہ ہے تاں سئیں بڑی وی آئی پی۔ اور خاص کر دوستو، جس ٹائم ولیج دے وچ، گاؤں دے وچ، جس ٹائم کہیں وی چیز کوں، گندم کوں، کپاہ کوں یا مکی کوں اگر پاݨی لڳیا کھڑا ہوندے تے جس ٹائم واٹر وہندا پیا ہوئے نا، کیا سین ہوندے، یقین کرو، ہک میں سلو مو بݨائی ہے، تاں تساں پہلے او چیک کرو۔ جس ٹائم اے اچی جگہ توں پاݨی آندا پیا، تلے جھکی جگہ تے آندے، تے کیا سا سین ہوندے استاد جی، کیا کمال دا سین، کیا منظر پیش کریں، پہلے او چیک کرو۔ سئیں اسیں ہݨ ویندے پئے ہیں دکان دے اتے۔ تے دکان توں ذرا فون آ ڳئے، وچوں ایکٹیویٹی میں تہاݙے نال شیئر کریساں۔ دوستو، ساݙے نال رہسو، ساݙی ویڈیو کوں سکپ بالکل نہ کیتا کرو، ساݙی ویڈیو اینڈ دے نال ݙٹھا کرو۔ تہاݙیاں کمال محبتاں، کمال مہربانی، خاص کر جیڑھے میرے پیارے ویورز، میرے دوست غیر ملک والے ہن، انہاں دی کمال مہربانی، اتنا محبت ݙیندے، اتنا سپورٹ کریندے ہن حد کنے زیادہ۔ تے میرے علاقے والے، میری وائٹی فیملی، سارے دا میں تہہ دل توں مشکور ہاں، سارے دا تہہ دل توں شکریہ ادا کرینے، سارے دا بہت بہت شکریہ۔ صاحب، صحیح کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ٹھیک ہے؟ کیا دی کے رکھے خیر ہے؟ یار، تساں 18 لیٹر کٹھا پوا کھڑا ہے۔ بھیا، کتنے میں؟ ماشاءاللہ۔ اچھا، اچھا، اچھا۔ چلو، سارے کول چلو، تہاݙی سیوا کرو۔ چلو، ٹھیک ہے جی، ہمارا سوال ہے۔ فائنلی ویورز پہنچ چکے ہیں اپݨے گھر تے۔ ٹائم تھیندا پئے تقریباً ہیں ٹائم 7:30 دا۔ تے ساری ݙینہوار کم وچ اتنا مصروف رہ ڳئے ہیں کہ نہ ویڈیو ایڈٹ the time ملے تے نہ ویڈیو اپلوڈنگ the time ملے۔ تاں ہݨ ول انشاءاللہ ویڈیو ایڈٹ کریں، اوندے کنے بعد اپلوڈنگ کریسوں۔ تاں اڄ دی ویڈیو دی اتھیں کریں پئے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو دے نال ملسوں، تب تک اللہ حافظ۔